نویں نکور ڳالھ، توجہ ہوسی۔ جیندے شہر کوں کالے توں بھا لئی ڳئی آں۔ جیندے شہر کوں کالی توں بھا لئی ڳئی آں۔ کیوں آیا اڄ اوندے شہر کھڑی آں۔ اتھاں سکھ ساول دی بو نئیں رہی۔ ایویں مفت بھوڳیندا کار کھڑی آں۔ میں پہر تاں ڳݨے سݨ وے نانی۔ جیویں ڳݨدا ہک ہک پہر کھڑی آں۔ ہݨ ساجن موئے دے وس کجھ نئیں۔ میݙے وس دے وس توں ٻاہر کھڑی آں۔ نویں نکور گیت، توجہ ہوسی۔ ایں والیم دے وچ، لیکن اے والیم آیا وی کائنی۔ توجہ ہوسی۔ کݙائیں وسدے ویلے دے وݨ یاد آندنی۔ وصال اچ اکھیں دے وسݨ یاد آندن۔ کݙائیں وسدے ویلے دے وݨ